السلام علیکم منی دوستاناں، یک ویڈیو وائرل بیتا کامران داد ءِ سرا۔ کامران داد پروگرام کنگا بیتا، ہمے دوران کہ یک مردمے اتکا کامران ءَ گوشتگ کہ پروگرام ءَ بند کن۔ تو ہمودا ای مردماں گوشتا کہ چیا پروگرام ءَ بند کن۔ ہمے ہبرے سرا باز بلاہیں تماشا بیتا۔ شما وتی پروگرام ءَ بچار چکرے بلاہیں تماشا بیتا کہ ما اے ویڈیو آنی شمارا، شما اے ویڈیو آنی گندے بچارے پروگرام ءِ توکا چکرے بلاہیں تماشا بیتا۔ من واجہ لوٹی وہ دروازگ ءِ دپیگا کہ منا گوشی کہ محفل بند کن، تو واجہ توار کن۔ ہاں، واجہ ایشی۔ جا۔ کہ جی۔ من نشہ نہ ہوں، سوال پیدا کن، پیدا جوانا بلگی۔ واجہ چاری بات کیجیے۔ کہ اگر اے ویڈیو شمارا شر لگے تو شر لائک کن، شیئر کن اور چینل ءَ سبسکرائب کن۔ شما لائک، شیئر، سبسکرائب ءَ چہ مارا ہمت ملی اور ما مزید دیما انچیں شریں ویڈیو بنینگ کت کنیں۔ ضرور لائک بکنے، شیئر بکنے اور سبسکرائب بکنے چینل ءَ اور ضرور کمنٹ بکنے، کمنٹ ءَ بگوشے ویڈیو شمارا چون لگے۔ Thank you.